یکے۔ و انچش کہ مارا بھی دوست بو، منی امیتیں کہ شمارا ہم دوست بیتیں۔ و باز وش و جوانیں وراکے، یعنی کہ ایشیں لوئی ءَ نوں ما دپارا آرت جتا لمبانا، نوں گڑا لوئی ءَ کہ دپا ما بند ایں تاکہ لوئی پریس بہ بیتیں، یعنی کہ ہما تہے باپ استاں کہ آ چے کہ لگاں، ہما باپ ڈنا در میاینتیں، ہمے واسطہ آرت جناں برزا۔ و اگاں دگہ چوشیں چیزے است کہ آ لوئیانی لمباں اے وڑا چو پریس کنتیں، شما ہم جت کرت کنے، بلے منی خیالا چہ درساں شتر و بہترین طریقہ ہمیشیں۔ و نوں ما ایشاں ہم تیار کرتہ پہ، یعنی کہ بر کنگے واسطہ۔ نوں ما ایشاں بر کنیں و شما انچو مئے دیما گوما گون بہ بے و چاران بے، تاکہ شما ہم چیزے سرپدی چہ اے وے تامرا بزورے۔ اے یعنی کہ باز وش و جوانیں وراکے۔ من اے وراک پیسرا نہ دیستہ و مرچی یعنی کہ ما اولی رندے گندگا آں۔ و اے جاگہ کہ شما گندگا اے، ما علاقہی مردم زاناں، اے ہیکان ایں۔ باز وش و زیبائیں ندارگے پہ پکنک ءِ ہاسکر واسطہ۔ اودا آپ، اودے زید، اودے کہچر، اودے سک باز وشاں پہ پکنک ءَ۔ و اگاں کسے آہگ لوٹیت، الم چکر بجاں۔ و مئے پکنک ہمیشیں چلگا ایں گوں سنگتاں لوڑا۔ و باز وش و زیبائیں سنگت و وش و زیبائیں زید و پدا وش و جوانیں وراک۔ یعنی کہ ما آ دگہ چیز درا برابر کرتاں، نوں ما وتی لوئیانا بر کرتا ایشاں، یعنی کہ آچ ءِ سرا 40 منٹا تک ایر کننتے۔ 40 منٹا تک کہ ایشی آچ ءِ سرا ایر کناں و پدا 40 منٹا بعد گڑا ٹیم با چارنت و اے ورگاں ایر کناں۔ نوں ما بر کرتگاں پہ، یعنی کہ گرادگے واسطہ انتظار ایں ما۔ و باقی اے کہ زید و کہچر، اے کو شما گندگا اے، باز وش جوانیں ندارگاں۔ و ہیکان کولوا، یعنی کہ ہیکان کور ایں، باز وش و زیبائیں جاگہے۔ ما مدام کائیں اے جاگہ، پکنک کنیں، گردیں، چریں، باز جوانیں جاگہے۔ اے باقی مئے درا سنگتاں کہ مئے گوما گوناں۔ ادا نوں شما گندگا ات کہ یعنی کہ مئے وادی تیار بوتا۔ او آئی ءِ گوشت ءَ شما گندگا ات کہ یعنی کہ باز، سک باز جوان بنتا، نرمیں۔ او یک جوانیں وڑیا، یک جوانیں اندازے ءَ گوں بنتا۔ اگاں شما اے وڑیں گوشت بنائینگ لوٹ ئے، گڑا الم یک چکرے ہمے وڑیں طریقہ ءَ ٹرائی بکن ئے کہ منی امیت انت کہ منا دوست بوتگ، شمارا ہوں دوست بی۔ باز جوانیں طریقہ ءَ پہ مرگ ءِ گوشت ءِ بنائینگ ءَ۔ او باز، یعنی کہ لوئی تی کم و چی بی، بلے ای واداں تو لوئی ءَ چی کنے، لوئی واد ریچاں۔ یعنی کہ گوشت یک جوانیں وڑی ءَ، یک شریں وڑی ءَ بنتا۔ و جوانیں ٹیسٹے بھی مانی۔ و مئے چاول بھی سیڑا تیار بوگا انگو۔ باز وشیں، یعنی کہ چاولی سیڑا تیار بوگا و باقی مئے گوشت یعنی کہ تیار بوتا۔ و دیمترا ما شمارا پیش دارانے۔ ادا مئے سنگتاں وارتا نشتگاں، انجوائے کنگا۔ او سردیں سیاگا، سردیں گوات، سردیں آپ۔ مئے سنگت ہمیش نشتگاں، انجوائے کنگا، سردیں گوات ورگا انت و ورگے ودارا نشتگاں کہ کدی ورگ تیار بنت و سردیں ساہگا نشتگاں فی الحال۔ و ہمیشیں مئے ورگ تیار بوتگاں، سنگت ورگا آیاں۔ و باز جوانیں وشیں وراکے منا کہ دوست بوتا، من زاناں الم شمارا ہم دوست بیتے۔ و پدا ہیکانے جوانیں ندارہ و جوانیں زیبائیں سنگتانی گوما پکنک سک باز وشیں۔ و باقی ہمیشیں ما وتی تامرے نوں گڈ سرا رستگیں۔ و گوں شما دست بندی کہ مئے تامرا الم بچارے و مارا دوست بدارے۔ ما شمئے کلانی منتواریں۔ سلامت باتے۔